قبل ما نبلش الفيديو، اذا عجبكم الفيديو يا ريت تسووا لي لايك وتشتركون بالقناة اذا كنتم ما مشتركين، وتفعلون زر الجرس حتى يجيكم اشعار من انزل فيديو جديد. ويلا نبلش الفيديو. الطاقة العامة لبرج الثور. برج الثور، الطاقة العامة، قراءته كلش كانت غريبة. برج الثور بالفترة الحالية طاقتك العامة متركزة على علاقة ثلاثية. ممكن برج الثور تكون انت داخل علاقة ثلاثية، او ممكن شريكك راح تكتشف عنه وجود طرف ثالث بالعلاقة اللي بيناتكم. برج الثور بالفترة الحالية دا أشوف عندك نوع من الهدوء، الصمت، الترقب. برج الثور بالفترة الحالية دا أشوف عندك الحدس عالي، عندك طاقة شكوك اتجاه الشريك اللي انت موجود وياه. إذا ما كنت أنت صاحب العلاقة الثلاثية وكان شريكك هو صاحب العلاقة الثلاثية، البعض من برج الثور دا أشوف بآخر فترة أنتو مكتشفين طرف ثالث، أو أنتو طالعين من علاقة اكتشفتوا أنه هي كانت ثلاثية، وممكن أنتو تكونون عندكم علم أنه العلاقة ثلاثية وأنتو كنتوا مستمرين بها، فقررتوا أنه تطلعون من هاي العلاقة، تتخذون قرار أنه تنهوها. خلي نبلش، خدنا نظرة سريعة على الطاقة، خلي نبلش القراءة العملية حاليا، العمل والمادة والصحة، وبعدها يكون التركيز أكثر على القراءة العاطفية. على الصعيد المالي والمهني، برج الثور دا أشوف عندكم سفر بهذه الفترة. كنتوا أنتم منتظرين سفر، دا أشوف أكو سفر بهاي الفترة راح يصير وياكم. أكو مبلغ مالي صار لكم فترة منتظرينه أو قاعد تشتغلون حتى تحصلونه، دا أشوف هذا المبلغ المالي راح يجيكم بالفترة الجاية. البعض منكم هذا المبلغ المالي ممكن يكون من شخص خارج القطر، شخص بعيد عنكم راح يقدم لكم مساعدة، شخص مسافر ممكن يدز لكم مبلغ مالي أو مساعدة. على الصعيد العملي والمهني دا أشوفك قاعد تحس بالفترة الحالية بنوع من الملل والروتين من العمل اللي انت قاعد تعمله، انه دا تحس ماكو تجدد بالعمل وماكو تقدم والوضع مثل ما هو، والبعض منكم ممكن يكون عمله في تراجع. البعض الثاني دا أشوف دا يفكر انه يترك العمل اللي هو موجود به حاليا ويلجأ العمل جديد، بس هو ماخذ فترة ريست بهاي الفترة، يريد يحاول انه يضبط اموره بالفترة الجاية ويلقى العمل المناسب وبعدها ياخذ الخطوة. البعض منكم دا أشوف عنده طاقة شوية خوف، مخاوف انه هو يترك العمل اللي هو موجود به، ما يريد يتسرع، دا يحاول انه يتخذ الامور شوية بروية بهاي الفترة. بس دا أشوف اكو إلك انتقالة بعملك بالفترة الحالية. البعض منكم ممكن ينفصل او يترك شراكة عمل اكتشف انه هي مو مجدية إله وما بيها نفع. شراكة بالعمل ممكن تكون انت وبعد وياك شخص شريك، دا اشوف انه ما بيناتكم تفاهم انت وهذا الشريك. ممكن يكون هذا الشريك عنده نوع من الكذب، الوعود الكاذبة او التلاعب، او انه هو ما قاعد ينطيك تعبك اللي انت تستحقه. ممكن هذا الشخص يكون من النوع اللي ينطيك وعد انه بعد فترة راح يجيك فد كذا مبلغ، او انا انطيك كذا مبلغ، والمبلغ هذا ما يوصلك بالوعد اللي هو قاله. عنده طاقة تأخيرات وطاقة شوية مكر وتلاعب الشريك اللي موجود وياك. فدا أشوف إنه على الصعيد العملي ممكن البعض منكم يفض شراكة صار له فترة بها، ممكن تكون 3 سنوات، ممكن تكون أقل، أو 3 أشهر. هذه الشراكة اللي راح تفضها راح تكون فضتها دا أشوف خير إلك، لأنه أنت على ما أشوف إنه أكو خبر راح يوصلك بخصوص هذا الشريك اللي أنت موجود وياه بالعمل، وراح يصير اتصال إنه راح تقطع الشراكة اللي موجودة بيناتكم وتنهيها وتبلش تدور عمل جديد. البعض منكم برج الثور دا أشوف أكو فرصة عمل جايتكم، بس شوية يراد لها صبر، فيها صبر، أو ممكن أنتم تكونون صار لكم فترة طويلة صابرين، وهذه الفترة مال العمل يعني الشغل الجديد أو المبلغ راح يوصلكم من بعد الانتظار اللي أنتم كنتوا منتظريه هواية. عموما على الصعيد المادي دا أشوف اكو تغييرات على صعيد العمل، واكو تقدم، اكو عندك انتقال من عمل الى عمل اخر دا تفكر بيه صار لك فترة جديد، ونفس الوقت دا اشوف اكو على الصعيد المادي مبلغ مادي راح يجيك انت منتظره صار لك فترة. فالاوضاع المادية مبدئيا ممكن نقول يعني انه تكون مستقرة بهاي الفترة، عكس الوضع العاطفي اللي موجود. اوضاعك العملية دا اشوفها مستقرة اكثر من الوضع العاطفي. على الصعيد الصحي، البعض من عندكم ممكن يكون دا يعاني من اوجاع بقلبه، يعني صار له فترة او نوع من الخنقة تصير عنده دائما، خاصة بالليل. دا اشوف بالفترة الجاية راح تتخذ قرار انه تراجع الطبيب على هذه الآلام اللي موجودة واللي صار لها فترة متعبتك. دا اشوف اكو تعب عندك جسدي. البعض منكم ممكن يكون متخوف من موضوع عملية ومتردد انه هاي العملية هو يسويها او لا. دا اشوف انه انت راح تاخذ القرار وراح تسوي عملية، وبعد هذه العملية، هي عملية صغيرة ان شاء الله ما تخوف، بعدها دا اشوف عندك استشفاء. على الوضع الصحي، دا اشوف اكو شفاء للبعض منكم اللي كانوا يمرون بأزمات صحية. اكو شفاء، اكو اخبار حلوة بخصوص الوضع الصحي بالفترة الجاية. نجي نحكي بالتفصيل عن الوضع العاطفي. اوضاعك العاطفية هذه الاسبوعين يا برج الثور دا اشوفها كلش متعبة. ما عندك استقرار عاطفي، ما عندك توازن، انت قاعد تفتقر الى الثبات بالفترة الحالية. البعض منكم، مثل ما قلت لكم، هاي القراءة تكون عكسية، ممكن انت اكتشفت طرف ثالث بعلاقتك، او ممكن يكون برج الثور نفسه هو العلاقة الثلاثية. وهذا اللي انا دا اشوفه، انه برج الثور انت بعلاقة ثلاثية صار لك فترة، احتمال صار لك شهر انت دا تفكر بهاي العلاقة اللي انت موجود بيها، العلاقة الثلاثية، وتريد بالفترة الحالية تفضها لان تعبت منها. دا اشوف اكو اسرار راح تنكشف بالفترة الجاية. اذا كنت انت صاحب العلاقة الثلاثية فاخذ الحذر، ممكن انه الخيانة اللي انت قاعد تقوم بها بالفترة الحالية تنكشف بالفترة الجاية. دا اشوف اكو سر راح ينكشف، اكو تلاعب راح ينكشف، طرف ثالث راح يطلع من العلاقة، اكو خروج لطرف ثالث من العلاقة، سواء كان انت صاحب الطرف الثالث، صاحب العلاقة الثلاثية، فاكو احد هاي الاطراف راح تقرر انه تقطعها، لان دا اشوفك راح تنهي علاقة ثلاثية موجودة بحياتك صار لها فترة كبيرة. او اذا كنت انت بداخل، يعني الطرف الثاني تعرف انه هو عنده علاقة ثلاثية، فدا اشوفه بمرحلة الاختيار، وهو راح يقرر انه يوازن بين القرارات، يتخذ قراره وينهي طرف من الأطراف، وهذا الطرف على الغالب راح يكون أنت يا برج الثور. دا أشوف راح تكتشف من خلال المراقبة، وكانت عندك انت يعني مخاوف، أوهام بالفترة السابقة بخصوص موضوع العلاقة الثلاثية، بس أنت كنت قاعد تكذب على نفسك مثل ما نقول، لحد ما دا أشوف راح يوصلك message، أو أنه أنت راح تعرف شي معين من خلال مراقبتك راح تكشفه، تكشف موضوع العلاقة الثلاثية اللي موجودة، وراح تقرر انه تقطع علاقتك بهذا الشخص، لانه اكتشفت انه هاي العلاقة ما تسوى الانتظار. صار لك فترة طويلة انت تنتظر من هذا الشخص انه ياخذ حل او انه يقرر منو يختار، ممكن يكون انه يرسم العلاقة، بس هذا الشخص عنده طاقة تلاعب عالية، طاقته نارية، ممكن يكون برج القوس، برج الاسد او برج الحمل، لانه طاقة نارية غالبة، وممكن يكون ايضا برج هوائي. عموما دا أشوف العلاقة الثلاثية بهاي الأسبوعين راح تنتهي تماما، أكو طرف من الأطراف راح يخرج من هاي العلاقة، ودا أشوف أنت راح تقرر أنه تنهيها أو تقطع صلتك بأحد الأشخاص إذا كنت أنت صاحب العلاقة الثلاثية، أو بالشريك نفسه إذا كان الشريك هو اللي قاعد يخون. دا أشوف عندك انفصال ويا شخص ممكن يكون برج الجدي. برج الجدي بالفترة الحالية دا أشوف هذا الشخص اللي من برج الجدي أو طاقته ترابية، ممكن يكون عذراء أو ثور مثلك. هذا الشخص دا أشوفه عندك، دا تحس إنه هو مقيدك، شخص متسلط، شخص ما يعترف بالغلط، شخص حتى بمشاعره بخيل، ما يعبر عن مشاعره، الاهتمام مالته قليل بيك بالفترة الحالية. هذا الشخص بينك وبينه كانت العلاقة مو صحية، إنه بينكم تعلق زائد زيادة عن اللزوم، هو دائما يحب يفرض سيطرته عليك. هذا الشخص دا أشوف ورقته طلعت لي مقلوبة، وأنت عندك طاقة التحرر، راح تتحرر من هذه العلاقة المرضية اللي أنت كنت بيها والطاقة السلبية اللي مسببتها لك هاي العلاقة. ممكن تكتشف الخيانة وبعدها راح تنفصل. طبعا القراءة هذه عامة، مستحيل تنطبق على الجميع، هي تنطبق على فئة معينة هم القراءة راح توصل لهم وراح يفهموها، فمو الكل من برج الثور اللي يسمع راح يكون اكو علاقة ثلاثية وخيانة، لا، هاي طلعت لي طاقة معينة ومتركزة، وورقة العلاقة. الثلاثية تقريبا كل الأوراق طلعت عندي موجودة بالقراءة. فطاقة برج الثور بهذه الأسبوعين دا أشوفها طاقة الخروج من علاقة ثلاثية متعبة كانت مخليتك تقدر تاخذ قرار. دا أشوفك راح تاخذ rest بالفترة الجاية، تعيد التفكير، تاخذ مساحتك حتى تقرر، لأنه دا أشوف أكو فترة شهر كاملة أنت راح تاخذها حتى تستشفي. البعض منكم هذا السيناريو اللي صاير كان صاير قبل، فبالفترة الحالية هو بلش يستشفي من موضوع هاي العلاقة الثلاثية والعلاقة السامة اللي كان موجود بيها، لأن الورقة طلعت مقلوبة فأنت already متحرر من عندها هاي العلاقة صار لك فترة. فاللي دا أشوفه عندك تحرر من هاي العلاقة، أكو المخاوف اللي عندك هي مخاوف حقيقية، الحدس عندك عالي بهاي الفترة، ثق بحدسك، الأشياء اللي تفكر بيها حاسة سادسة عينك الثالثة مثل ما نقول بالفترة الحالية ما يعني موجودة، صايرة عندك طاقة العين الثالثة، قاعد تشوف الأحداث، قاعد تحس بالأشياء قبل ما تصير. صار لك فترة يعني من خلال الانسحاب اللي مريت بيه، الهدوء اللي أخذته، ممكن تكون صار لك 3 أسابيع أنت ماخذ فترة هدوء ودا تفكر بينك وبين نفسك، فالحدس عندك كلش عالي. غالبا ما العين الثالثة هذه تنفتح من الإنسان يمر بأزمة وينعزل بها عن الناس، سواء كانت أزمة عاطفية أو أزمة صحية أو أيا كان الأزمات اللي ممكن يمر بها الإنسان بحياته. فمن خلال التأمل اللي دائما يسويه والتفكير الزائد، الانعزال، تنفتح العين الثالثة عنده، فالحدس يكون عالي، تصير عنده طاقة الروحانيات. انت طاقة الروحانيات عندك عالية بالفترة الحالية. عفوا، ممكن تكون كنت بعلاقة متعبة وقلت لك كشفت الطرف الثالث اللي موجود، كشفت تلاعب هذا الشخص اللي كنت تتعامل وياه، خاصة إذا كانت طاقته نارية أو هوائية، لأنه هي اللي مسيطرة على العلاقة. وهنا أنا دا أشوف أيضا برج الجدي موجود عندي، وبرج السرطان أيضا ظاهر بوضوح، وبرج الأسد مثل ما قلت لكم، برج الدلو أيضا هنا ظاهر. فأيا كان البرج اللي انتم تتعاملون وياه، دا أشوف عندكم طاقة التخلص من هاي العلاقة السامة اللي انتم موجودين بيها. فأخذوا الحذر، إذا كنتوا أنتم أصحاب العلاقة الثلاثية حاولوا أنه تتخذون قرار بالوقت المناسب، لأنه دا أشوف من هذا الأسبوع إذا كنتوا أنتم أصحاب العلاقة الثلاثية راح تكشف العلاقة الثلاثية وشريككم راح ينهي علاقته بيكم. فإحنا شو نقول؟ نقول يعني بنقدر البلاء قبل وقوعه على قولة اخواننا المصريين. فانتوا هسه احسن ما يوقع البلا ويصير الموضوع اللي دا اشوفه انه لازم تتخذون قرار واضح، قرار صريح وقطعي بخصوص العلاقة الثلاثية اللي موجودة بحياتكم بالفترة الحالية، حتى ما توقعون بأزمة بعدين، لأنه دا أشوف أكو أزمة راح تسبب لكم تعب، أكو طاقة عناد، أكو شخص عنيد أنتم ممكن يكون هو صاحب العلاقة الثلاثية، إذا كان شريككم برج الجدي، برج الثور أو برج العذراء. بس أنا أشوفه برج الثور وبرج الجدي هنا يعني طاقته مثل طاقتكم، طاقة العناد موجودة. فهذا شخص دا أشوفه هو متمسك بيكم رغم الغلط اللي هو مسويه، متمسك برأيه، متمسك انه هو ما غلطان، هو ما دا يشوف روحه على غلط بالفترة الحالية رغم انه هو على غلط، ولكن هو متمسك برأيه ومتمسك بالعلاقة الثلاثية اللي موجودة. فبالتالي انتوا اللي راح تطلعون من هاي المعادلة، انتوا اللي راح تتخلون عن هذا الشخص وتطلعونه من حياتكم، لانه هذا الشخص عنده طاقة الطمع، طاقة الامتلاك، يحب يتملك كل شيء. هذا شخص قلت لكم طاقته مو حلوة، سيء السلطة. البعض من عندكم ممكن تكون العلاقة يعني علاقة زواج، ممكن يكون الطرف الثاني متزوج، أو ممكن يكون القراءة عامة وممكن تكون الرجل، فممكن يكون رجل وبالفترة الحالية عنده علاقتين، علاقة بزوجته وعلاقة أكو يعني وحدة ثانية موجودة بحياته. فدا أشوف إنه ياخذ الحذر بالفترة الحالية ويحاول إنه يقطع هاي العلاقة بسرعة، لأنه هي على وشك إنه تنكشف. البعض منكم عندهم مشاكل، المتزوجين بالأخص، دا أشوف أكو مشاكل بحياتكم صار لكم فترة، المشاكل ممكن تكون تخص الوضع المادي، دا تصير هواية خلافات بسبب هذا الموضوع، بسبب موضوع مادي شاغلكم صار له فترة. فدا أشوف بالفترة الجاية أكو استقرار من بعد إحباطات صارت وتأخيرات بموضوع معين على الصعيد العملي أو المادي. دا أشوف أكو بداية جديدة لكم، أكو استقرار مادي راح يجي، وبالتالي المشاكل شوية حاولوا إنه لا تضغطون على الشريك اللي موجود وياكم بالفترة الحالية من بخصوص الموضوع المادي. بالأخص، لأنه أغلب مشاكلكم دا أشوفها تخص الموضوع المادي اللي موجود بيناتكم بالفترة الحالية. المتزوجين دا أشوف أكو شوية عدم استقرار بالبيت ونوع من التعب صاير عندكم، طاقة الملل، بس هي فترة وتعدي إن شاء الله. خلال الأيام الجاية دا أشوف أكو الأمور راح تتحسن، راح تصير أحسن على الصعيد المادي. أموركم دا أشوفها مستقرة، بس شوية الصعيد العاطفي دا أشوفه متعب. فنصيحتي إلى برج الثور اللي دا تتابعونه، حاولوا انه تتخلصون من طاقة العلاقة الثلاثية اللي موجودة، وإذا كنتوا اكتشفتوا الطرف الثالث وطلعتوا من العلاقة فعندكم فترة meditation، يعني حاولوا شوية تتأملون تستشفون بالفترة الجاية. ودا أشوف لكم بداية جديدة ولكم قرار راح تتخذوه، القرار راح يكون بصالحكم. البعض من برج الثور العزاب دا أشوف ممكن يجيكم شخص يكون متزوج ومنفصل يتقدم لكم كموضوع زواج، بس انتو شوية راح تترددون قبل ما تقبلون عرض هذا الشخص اللي راح يعرض عليكم من خلال موضوع الزواج. والبعض الثاني دا أشوف منتظرين خبر متأخر عليكم صار لفترة، ممكن يكون هذا الخبر من شخص مسؤول بخصوص موضوع عملي أو موضوع مادي معين، منتظرينه من شخص مكلفيه بموضوع ومنتظرين خبر عنه. دا أشوف هذا الشخص قاعد يماطل وياكم هواية وقاعد يعطيكم وعود فارغة. احذروا من طاقة هذا الشخص إذا كنتم مكلفين شخص بمعاملة أو إنه يلقى لكم شغل ويطلب من عندكم أشياء لا تصدقون بيه، لأنه دا أشوف عنده طاقة المماطلة، دا يماطل بالفترة الحالية هواية. كل التوفيق البرج الثور، إن شاء الله الأسبوع يكون حلو عليكم، وإن شاء الله تتعافون من كل الأزمات وتستقر أوضاعكم العاطفية والأوضاع المادية. انطوني رأيكم بالتعليقات، وإذا انطبقت عليكم القراءة أيضا كتبوا لي وقولوا لي شنو رأيكم بيها، وإن شاء الله ألتقيكم بفيديو جديد بالفترة الجاية. تحياتي لكم. مع السلامة.